سبسلطان መንግስት ፌደራል ካብ ትግራይ እናቀረበ ዝቀነ ክሲ መስረት ብምግባር ግብረ መልሲ በመሎም ሰበስልጣን ግያዊ ምምሕዳር ትግራይ ከሙን መራሕቲ ህወሓት ናብ ትግራይ መንግስት ፌደራል እገዳታት ከም ዝዓወጀ እናገለጹም ቀንዮም መንግስት ፌደራል ኣብዝ ጉዳይ መስረት ብምግባር ፈላማይ ወጋዓው መልሲ በሎም ሒጅና ለና زررب هوحاتن فيدرال زملكت عقداسي معبالون تسميعلم منجست فيدرال وتهدراوي متنخراتي قبر كمزلو زملكت صبصبات ناوصو اب زرائيل زلو اوان وغن هوحاتون ابلعل منجست فيدرال بقطتا تررتي كستاتي سمعو اب زلو اوان مرحت هوحاتن فيدرالن نمزراب قصرو كمزحازو زملكت حبريتاوم رخيبنا لنا ኤጀንሲ ድሕነት መርበብ ሓብሬታ ኢንሳ ምስ ሻብዓይ ሃገራዊ መረፃ ኢትዮጵያ ተዛሚዱም በማሕበራዊ መራኸቢ ዋትስኣፕ ዝፍጸም ዘሎ ዝበሎም ሰፊሕ መጥቃዕቲ ሳይበርስ እውን አጠንቅቀሎም መራሒ ጅቡቲ ወታደራዊ ማዓስከር እስራኤል ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ መራሒ ጅቡቲ አጠንቅቆም ሕብረት ኣፍሪቃ ብዛዕባ ወታደራዊ ግጭት ኣሜሪካን ኢራን ኣብ ዞባ ማእከላይ ምብራቅ ክፈጥሮ ዝኽእል ቅልውላው መሰረት ብምግባር ኣዘራራቢ መጠንቀቕታ ኣውፅኦም قدماي مينستر إثيوبيا أبي أحمد بدقفتو ناي حداسن لوطي مراحته بحيلو أبزو علم بقاليهم دما أبي أحمد أفدق بحري نمركاب أبزو قبل زولة ساقطيم التي تعفى في زوبا قرن أفريقام حاوي كبار علو كم زخل زملكت متأنقاوتا وصلم متقعتي إسرائيل أمريكان عبلعلي إيران لعلي سمنان شدوشتن إيرانويان كم زغتل تقليص علم ازي كمزلون كل دما حيلتات يمن غوررو مسمر قيح بحر زخونه باب إلمن دب دما كم استعاصو تقليص علم حدوش تكنولوجي كوينات إيران روسيا وتهدراوي لعلنا أمريكا إفتاترون يدناغوتن كم زلو زملكت زا بوليتيكو حدوش صبصاب زرق حلام